Salam alaikum. Dans cette vidéo, on va expliquer un peu les travaux concernant le terrassement. Car la question اللي جا عندي هو ندير une vidéo concernant les travaux de terrassement. Donc là جينا نشوفوا les travaux de terrassement. غادي نلقاو بأنهم فيهم 3 ديال bien 4 تاع l'issue. Premièrement, le premier type qui entre dans les travaux de terrassement هو le décapage. دونك شنو تنقصد بالديكاباج؟ الديكاباج واحد العمليه تاع التنقيه كنديرها الشونطي افون الطرافو. دونك قبل ما نبدا الخدمه ديالي خصني ندير واحد نيطواياج تاع الشونطي. Donc avant de commencer les travaux de terrassement, je dois commencer par un travaux de nettoyage pour exécuter un travaux de décapage ou bien de débroussaillage sur tous les terrains abattus ou bien de chantier. Donc غادي نعرفوه بأنه c'est un nettoyage de travaux ou bien de chantier. Autre type في les travaux de chantier هما le déblai. Donc les déblais ممكن نعرفوه c'est un creusement du terrain. خصني نحفر c'est un creusement du terrain. خصني ندير واحد المجموعة من العمليات الحفير ensemble des opérations de fouillage pour exécuter un déblai. وهذاك التراب اللي كيخرج le terrain qui va sortir dans la fouille par la fouille هو اللي غنسميوه هو qui s'appelle le déblai. Autre type هو le remblai. Donc troisième type هو le remblai. Le remblai ممكن نعرفوه هو c'est un rempliment de fouille. كنعاود نعمر هذيك دونك رومبليمون هي هذيك. دونك غنعاود نعمر هذيك لي فوي ديالي اللي درت فيها الطرافو. ديغنيامون كيبقى اخر تيب هو لو تير ايفاكوي. لو تير ايفاكوي دونك لو تير ايفاكوي هو دوك لي تيران اللي بقى شاط وخصني نديه داك نخويه في لا ديشارج بوبليك. دونك لي طرافو تيراسمون ممكن نعرفوها بانها راه هي مجموعة من العمليات تاع الحفير و هي فيها 4 تاع لي تيب. البروميير تيب هي اللي سميناها لو ديكاباج و الدوزيام تيب هي اللي سميناها لو رومبلي و التروازيام تيب هي اللي سميناها لو رومبلي و الكاتريام تيب هي اللي سميناها لو تير ايفاكي. ممكن نعطي لي زينيتي باش كيتحسبوا لان هذاك مهمه عندي القضيه هذه. Le décapage sera calculé par le mètre carré, le déblai sera calculé par le mètre cube, le remblai sera calculé par le mètre cube, le terre évacué sera calculé par le mètre cube aussi. Les prix اللي عندي انايا في الديكاباج كيمشي من 10 للفوق. الديبلي كيمشي من 30 40 50 حتى 60 درهم سويفون لا ناتور دي تيران. الغومبلي تا هو كيمشي من 30 40 50 60 درهم بوغ 1 متر كيب سويفون لو تيران. و لو تير ايفاكي سويفون لا ديشارج بوبليك واش قريبه ليك ولا بعيده لانه هي اللي تنكريو على دي زونجان بور لانهم يمشيو يخويو هذيك الرمله اللي عندك زايده الشونطي.
كاين اللي تيقول لك راه ممكن نستعملو لو غومبلي، نستعملوه في لو ديبلي، نستعملوه في لو غومبلي. هادي راه ماشي ديما صحيحه. On peut pas utiliser la terre de Remblai dans la terre de déblai dans les travaux de Remblai toujours, car pour utiliser le terrain ou bien la terre de déblai dans les travaux de Remblai, il faut avoir l'accord de laboratoire. خاص laboratoire يعطينا l'accord ديالو pour approuver هذوك le déblai باش نقدروا نستعملوه في les travaux de Remblai. Sinon خصك تعاود تجيب ان Remblai من un autre chantier ou un autre point ويكون هذاك لو غومبلي ساتيسفي par les critères ديال تاع اللابوراتوار. دونك بريفمون هذا هما لي طرافو دو تيراسمون، حاولت انني نشرحهم بطريقه سهله. ميرسي.